اس جگہ پر دیوار سٹارٹ ہوئی سی اور اے پوری دیوار جیڑی ہے نا بنتی ہے، اور اس نے اندر آلی سائیڈ پر تکو نالی بھی بنائی چھوڑی ہے نا، اور ایہہ نالی ہن اگے کنٹینیو جاسی۔ باٹم نی کنکریٹ ہوئی وی ہے نا، اور باٹم نا جیڑا نا اس ویلے شٹرنگ پروسیس جیڑا او ختم کرن لگے نی کہ شٹرنگ کھولن پے باٹم نی، اور اسے طرح ہن اس ایریا وچ بھی کم اگے کنٹینیو ہوسی۔ مین جیڑا پرابلم سی نا او ایہی سی وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 31 جولائی اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اس ولاگ نے اندر تساں کی رٹھوا ہریام برج نے اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ دیساں۔ پلی نی بیس جیڑا پتھر لانے نا کم سی، او کتھے تکر پہنچیا، اور باقی ٹاپ اپر جیڑی دیوار بڑی بنی رہی سی، اس نی اپڈیٹ وی تساں نال شیئر کرساں۔ اور فیر انشاءاللہ تساں کی ٹاپ اپر لے کے جاساں، اس سائیڈ پر تساں کی ایکسپینشن جوائنٹ جیڑے نا، انہاں نے اندر اج کنکریٹ پروسیس ہوسی، او وی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ تے باقی انشاءاللہ جیڑی وی اپڈیٹ ہوئی، مزید اگے جلی کے تساں نال شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اس دیوار تو اگے اجے مزید جیڑی دوسری دیوار ہے نا، او تے اجے شروع کونی کیتی۔ فی الحال اس نے اندر جیڑا وا اجے ریتا ریتا پاسن۔ باقی ہن تساں کی بیس آلی سائیڈ اپر دسنے آں کہ جس دیوار نے اپر پتھر لانے کم شروع ہویا سی نا، اس نی اپڈیٹ تساں نال شیئر کرنے آں کہ اس نا کم کتھے تک پہنچیا ہوا ہے، کتنی تعداد وچ پتھر لگی گئے۔ کیونکہ بڑا مشکل کم ہے، ٹاپ اپر انہاں کی تروڑی کے، مڑی کے، روڑی کے تھلے کھڑنا اور فیر انہاں کی اتھے ایڈجسٹ کرنا، اک لیول پر لانا۔ اج تھوڑی مٹی ڈرائی ہوئی ہے، اپروں فیر بارش بنتی وی ہے ہن۔ اے جناب، کل وی تساں ادھر نا ویو تکیا سی اور اس ویلے وی جناب تک لگی ہو کہ کافی زیادہ فرق پیا ہوا ہے، کیونکہ اپروں ٹاپ اپروں انہاں کی آنے نو اتھوں توڑی کے فیر انہاں کی اتھے پہنچانا جیڑا سب تو بڑا ایشو ہے۔ اور فیر انہاں نی جیڑی لانے نی انہاں نی ترتیب ہے نا، اے وی تساں تکن لگے بالکل اس طرح جس طرح برابر کری کے نا، لیول کری کے سوتر رکھے انہاں نے، اس نے حساب نال لانے۔ باقی اس سائیڈ کی اجے فی الحال جیڑا نا او چھوڑے نے، کیونکہ پارلی سائیڈ جیڑی ہے نا مکمل ہوسی، اس تو بعد ٹاپ اپر تکن لگے ہوساں، اس سائیڈ پر دیوار بنتی ہے، جتھوں ڈھلی کے تے بن جانا ہوساں۔ اے تکن لگے ادھر لگنا ہے کہ دیوار جیڑی ہے نا بالکل لیول کری چھوڑی ہے نے۔ اگے جلی کے تساں کی او وی دسنے آں۔ باقی اس سائیڈ اپروں اے پلر ہے، اس پلر کی سیف کرنے واسطے نا اے سارا پروسیس جیڑا وا ہوئی رہیا وا، تاکہ اتھوں مٹی جیڑی ہے نا اے پلر کی نال اتھوں کور رکھے اور اے جگہ اوپن نہ ہوئے، جس طرح پہلے اوپن ہوئی ہے یا جس طرح ادھروں تکن لگے نا پلر کس طرح باہر آئی گیا سی، اے آلی صورتحال بنتی سی اس سائیڈ پر۔ اے تساں اپڈیٹ تکی ہے جناب، بیس اچوں پلی نے کہ سائیڈ پر کم کنٹینیو ہے اور اجے کافی زیادہ کم جیڑا نا او رہنا پیا۔ جی ویورز، ہن تساں پلی نی دوسری سائیڈ تکن لگے ہوئے ہو اور اے تکنے پے ہو کہ بالکل ٹاپ اپر لئی آندا، لیکن اجے وی اک سٹیپ جیہڑا نا او مزید بنسی۔ اتنا فرق اجے وی رہنا ہے۔ اے دیکھو۔ اور اے جیہڑا آخری سٹیپ ہے نا، اس نے وچ جیہڑا وال لگی ہے نا، اس نیاں جیہڑیاں بیساں نا، جیہڑے او پول جے لگنے نا، او وی سارے اس نے اندر لگسن، اور فیر مڑی کے اوپر اس نے سیفٹی گرل لگی جاسی، اور فیر اس طرح اے مکمل ہوئی جاسی۔ اس سائیڈ نی دیوار نا اج لاسٹ سٹیپ جیہڑا نا انشاءاللہ اے بنسی، اور فیر اس طرح اے دیوار مکمل ہوئی جاسی۔ اس تو بعد فیر اس جگہ کی وی بھرسن، جس طرح پرلی پلی نا تساں تکیا سی، اور ادھروں رولر وغیرہ ماری کے مڑی کے اس نے اندر ریتا شیتا پائی کے نا اس کی بند کری چھوڑسن۔ اے ویو تکیا تساں جناب، پلی نمبر 1 نا جیہڑا شولڈر بنی رہیا ہوا ہے، اس نا کافی بڑی دیوار بنتی ہے، وہ ہیوی جس طرح میرپور سائیڈ بنتی سی نا، اوہے جی دیوار بنتی ہے۔ اور اج اس نا لاسٹ سٹیپ بنی کے اے فائنل ہوئی جاسی انشاءاللہ۔ اچھا، ہن اپنے سفر کی کنٹینیو کرنے آں اور ٹاپ اپروں جناب تساں کی ایکسپینشن جوائنٹس نا ویو وی کراساں اور ادھر کنکریٹ ہے نا جیہڑی ایکسپینشن جوائنٹ نی، او وی اج ہوسی، او وی انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں۔ اور فیر اسے ولاگ نے اندر تساں کی میرپور سائیڈ نی جیہڑی اپڈیٹ ہے نا، او وی دیساں، کیونکہ لاسٹ جیہڑی اپڈیٹ تساں تکی سی نا، اس نے وچ تساں تکیا سی کہ اسفالٹ نا پروسیس اور انشاءاللہ اس نے وچ تساں کی کمپلیٹ ویو دئی رہیا واں اسلام گڑھ تو لئی کے تے میرپور سائیڈ تک۔ ہن تساں ویو تکن لگے ہوئے ہو جناب اپنے پروجیکٹ نا خوبصورت جا ویو۔ اور ایکسپینشن جوائنٹ جیہڑے بڑی تیزی نال لان لگے ہوئے ہن، دوسری سائیڈ وی انہاں کنٹینیو کری کندی ہے۔ انشاءاللہ جتنی دیر اسفالٹ پروسیس ساڑے فائنل ہونے نا، اتنی دیر چ انشاءاللہ کافی زیادہ جوائنٹ جیہڑے نا او فائنل ہوئی جاسن۔ منگلا ڈیم نا ویو وی تکا رہے ہیں تساں کی، کیونکہ ہر روز منگلا ڈیم نا ویو جیہڑا نا او تبدیل ہوئی رہیا ہے، کیونکہ پانی بہت تیزی نال اپ ہوئی رہیا ہے۔ اج تساں تکسو نا تاں زیادہ ایریا چ پانی پھیلیا ہوا ہے۔ اے آئی گئے ہیں جناب جوائنٹاں کول۔ اے جیہڑے لانے نے نا اج، او اس جگہ پر۔ جی ویورز، اے تکن لگے ہو کنکریٹ واسطے بالکل انہاں کی ریڈی کیتے نے، ساری فٹنگ مکمل ہوئی گئی ہے۔ اس تو بعد سریا شریا لائی چھوڑیا نے اور اس نی کنکریٹ جیہڑی ہے نا، او وی ہوسی، تساں کی کنکریٹ انشاءاللہ دسنے آں۔ اور اسے طرح میرا خیال ہے اس تو پچھلا وی لگنا جے بھرنا نے، اس نے تساں کی دسنے آں لک۔ اور فیر ادھر تساں کی منگلا ڈیم نا ویو وی تکانے آں جناب۔ موسم اج تقریباً بڑا آلود ہی ہے، ہن کوئی پتہ نہیں کہ کس ٹائم بارش ہوئی جائے۔ انہاں جوائنٹاں نی جناب کنکریٹ آئی رہی ہے اور تساں کی اسے ولاگ نے اندر تساں کی کنکریٹ پروسیس دسنے۔ اے دیکھو جناب، اس کی وی کنکریٹ کرسن، اے دیکھو۔ باقی ہن تساں جوائنٹاں نی کنکریٹ تکو تے مڑی کے فیر تساں کی منگلا ڈیم نا ویو وی تکانے آں۔ جی جناب، ہے نا کلے تو ڈفرنٹ ویو۔ کلے نا ویو جس بندے تکیا نا، انہاں کی بالکل واضح نظر اچھنا ہوسی، کیونکہ اے مڈل والا جیڑا ایریا ہوئے نا، اے بہت زیادہ خالی سی کل۔ اور اج جس وقت تکن لگے ہو کہ اے سارا ایریا بھرن گیا ہوا ہے۔ اے تکنے پے روڈ بھی درمیان وچ بالکل تھوڑا جا وایا رہی گیا، باقی ادھروں تکن لگے ہوئے سارا پانی ادھروں فل ہوئی گیا ہوا ہے۔ اے تساں ایک سائیڈ تکن لگے ہوئے ہو، جڑی کس آلی جیڑی سائیڈ ہے نا، اے او تکن لگے ہوئے۔ دوآ پرانے میرپور آلی جیڑی سائیڈ ہے نا، اس نا ویو بھی تساں کی تکانے آں۔ او تھوڑا اگے جلی کے تساں کی ڈفرنٹ ویو تو تکاساں، جتھوں پانی اپ ہوئی رہیا ہوئے۔ اے تکن لگے ہو۔ پانی جیڑا نا بالکل کنیکٹ ہوئی گیا ہوئے۔ اے جیڑا تساں دسیا سی نا، پنجواں یا چھیواں پلر ہے نا، اتھوں پانی باہر جاسی۔ اے تکن لگے ہو، اس نالے نے اندر پانی پئی گیا ہوئے ادھروں۔ اے تکنے پے ہو۔ کیونکہ اس سائیڈ اپروں پانی اپ ہونا ہوئے۔ اور اس سائیڈ نا ویو تکن لگے تساں کہ بوٹاں جتنیاں سن نا، او ساریاں اس جگہ پر آئی گئیاں۔ سپیڈ بوٹ بھی اس جگہ پر آئی گئی ہے۔ اور ادھر بڑی تعداد وچ دیکھو، ساریاں منجھاں جیڑیاں نا، او پانیاں چ۔ تساں خوبصورت جا ویو تکن لگے ہو منگلا ڈیم نا، اور پانی بہت تیزی نال اپ ہوئی رہیا ہے۔ جی جناب، تساں کنکریٹ پروسیس بھی تکیا ہوا ہے اور منگلا ڈیم نا ویو بھی تکیا ہوا ہے، اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ بھی تساں تکی ہے، اور پھر میرپور سائیڈ نی کیا اپڈیٹ ہے، او بھی تساں نال شیئر کرنے آں کہ اس سائیڈ پر جیڑا کم کنٹینیو ہے نالیاں نا، او بھی انشاءاللہ تساں کی اسے ولاگ نے اندر تکنے سے لبسی۔ فائنلی آئی گئے ہم میرپور سائیڈ، اور ادھر اسفالٹ پروسیس جیڑا کنٹینیو ہے۔ میرپور سائیڈ پر اسفالٹ پروسیس کنٹینیو ہے۔ تساں تکنے پے او اج دوسرا دن ہے۔ لاسٹ ولاگ وچ تساں کی ساری ڈیٹیل دسی سی کہ کتنے بجے اسفالٹ پروسیس شروع ہویا اور کس جگہ پر شروع ہویا، اے ساری ڈیٹیل تساں تکی سی۔ اے ساریاں گڈیاں جیڑیاں نا اجے رہنیاں ن، کیونکہ اسفالٹ پروسیس جیڑا نا اجے کنٹینیو ہے۔ تساں اسفالٹ پروسیس تکن لگے، کافی ایریا جیڑا ہے نا کور کری چھوڑیا ہوا اج۔ اس جگہ پر صبح اسفالٹ سٹارٹ ہوئی سی اور ہن پہنچی رہے ہاں اساں میرپور سائیڈ۔ جیڑا نالیاں نا کم ہے، اس نی اپڈیٹ تساں نال شیئر کرنے آں۔ دوسری سائیڈ نی سائیڈ وال جیڑی ہے نا، وہ بالکل اینڈ تک انہاں مکمل کر چھوڑی ہے۔ اور ادھر تکو جناب، دیوار بنائی کے ہے تے اس نے اندروں نالی آئی ہے، اے تکو، کیونکہ یہ رکاوٹ سی اتھوں۔ اور اس جگہ پر دیوار سٹارٹ ہوئی سی اور اے پوری دیوار جیڑی ہے نا بنتی ہے، اور اس نے اندر والی سائیڈ پر تکو نالی بھی بنائی چھوڑی ہے نا۔ اور یہ نالی ہن اگے کنٹینیو جاسی، ہن کیونکہ اگے تھوڑا ہی ایریا رہی گیا ہوا ہے، ایک سٹیپ جیڑا نا جسٹ رہی گیا ہوا ہے، اور یہ اتھا بالکل اینڈ پر پہنچی جاسن۔ لین نی کنکریٹ بھی اس نی فائنل کر چھوڑی ہے، تکن لگے ہو۔ بہت مشکل جگہ سی، اتھا بہت بڑا شگاف سی، اور اتھا دیوار بنائی کے تے ادھروں سارا اٹ جیڑا نا انہاں فائنل کیتا ہوا ہے۔ اور بالکل اس سائیڈ اپروں بھی جیڑا نا سائیڈ وال کی فائنل کرنے واسطے اے دکھائی گئے نے۔ باٹم نی کنکریٹ ہوئی وی ہے نا، اور باٹم نا جیہڑا نا اس ویلے شٹرنگ پروسیس جیہڑا او ختم کرن لگے نی کہ شٹرنگ کھولن پے باٹم نی، اور اس تو بعد اس نے سائیڈاں پر جیہڑا نا سائیڈ وال لاسن، اور فیر مڑی کے اس تو اگلا جیہڑا اے آلا سٹیپ ہے نا، اس کی وی اج ہوئی سکنا کہ سریے لائی چھوڑسن۔ سریے جیہڑے تکن لگے سو اوپر ٹاپ اپر پے ہوئے ن، اس جگہ وچ وی باٹم نا سریا جیہڑا نا لگی جاسی۔ اور سب تو مشکل جگہ ایہہ سی، کیونکہ ایہہ واحد جگہ سی جتھوں زیادہ سلائیڈ ہوئی سی جگہ، اور اتھے کافی بڑی دیوار بنتی ہے۔ اساں اس نی دوسری سائیڈ وی تکی ہے، سٹیپ وائز انہاں دیوار بنائی سی، اور بالکل اس نے اندر آلی سائیڈ اپروں نال ہی اگے کنٹینیو ہوسی۔ اے سی جناب ادھر نی اپڈیٹ۔ باقی پارلی سائیڈ اپر سائیڈ وال نا کم جیہڑا ہے او وی کنٹینیو ہے۔ اس تو پچھے جیہڑا نا چھت جیہڑا ہے او وی لان لگے ہوئے ن، اور اسے طرح ہن اس ایریا وچ وی کم اگے کنٹینیو ہوسی۔ مین جیہڑا پرابلم سی نا، او ایہی آئی سی وچ۔ اے سی کمپلیٹ ولاگ اسلام گڑھ سائیڈ اپروں لئی کے میرپور سائیڈ تک تساں کی ساری ڈیٹیل دسی ہے کہ کیا کیا کم ہوئی رہے ن اور اس ویلے کمے نی کیا صورتحال ہے۔ اسے نال ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنیاں دعاواں وچ می لازمی یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔